শাহ গফুর আলী রহমতুল্লাহ আলী আফিদিয়া মাদ্রাসার ছাত্র মোহাম্মদ আরাফাত হোসেনকে কালামে পাক থেকে তিলাওয়াত করার জন্য আমি আহ্বান করছি। السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داود زبورا ورسلا قد قصصناهم عليك من قبل ورسلا لم نقصصهم عليك وكلم الله موسى تكليما. صدق الله العظيم.